پڑھݨے۔ جے نماز ہووے انج انج تاں ہر کوئی اپݨی قرأت آپ کریندے، تے جے امام ہوون تاں وت امام پڑھ گھدی، قرأت کر گھدی، مقتدیاں دی قرأت نال تھی ڳئی۔ تے خطیب جیڑھا منبر تے ٻیٹھا ہووے، اوندی حیثیت ہی امام دی ہوندی ہے، گویا اوں قرأت کر گھدی۔ سبحان اللہ۔ ہݨ میں تساں ساریاں کوں اجازت پیا گھناں، اگر اجازت ݙیو تاں خیرات منگاں۔ ضرور، سبحان اللہ۔ تساں آمین آکھݨی ہے تے خیرات تہاݙیاں جھولیاں دے وچ برابر آوݨی ہے انشاءاللہ۔ میں دعا منگی ہے تے ہے ساریاں واسطے۔ او میں دعا سرکار دی بارگاہ دے وچ عرض کیتی ہے کہ آقا، جی، سبحان اللہ۔ کر کرم میں تے یا مصطفیٰ، میں ہاں نوکر تیری آل دا۔ کر کرم میں تے یا مصطفیٰ، میں ہاں نوکر تیری آل دا، میں ہاں نوکر تیری آل۔ ذرا اپݨا ذوق حاضر رکھی آویں، سݨدا آویں۔ میں اعتقاد دی یاد دی ضرورت وی پوری کیتی ہے، درد و سوز دی ضرورت وی پوری کریساں، غم حسین دی ضرورت وی پوری کریساں، اپݨی اکھیں تے تیری اکھیں کوں وضو وی کرویساں۔ ایں واسطے کہ جیڑھے اکھیں دے وچوں غم حسین دے وچ ہنج نکل پووے، انہاں اکھیں تے دوزخ دی بھا حرام تھی ویندی ہے۔ ایں واسطے میں شروع پیا کرینداں، کر کرم میں تے یا مصطفیٰ، میں ہاں نوکر تیری آل دا۔ میں ہاں نوکر تیری آل دا۔ کر کرم میں تے یا مصطفیٰ، میں ہاں نوکر تیری آل دا، میں ہاں نوکر تیری آل دا۔ میݙا دامن ہݨ کیا توں خالی، حدوں ودھ ڳئی میݙی بداعمالی۔ میݙا دامن دے وچ ہا، جیڑھا پورا کھلیا ہی کوئی نہ، جئیں ہالے پورا شباب تے آیا ہی کوئی نہ، اپݨی پوری رعنائی جئیں ݙکھائی وی کوئی نہیں۔ اے تاں او ہا جناب اصغر کہ معصوم دی آخری ہچکی نے کائنات دا جگر ہلا چھوڑے۔ آل نبی اولاد علی کوں سب امن سکون بھلا چھوڑے۔ اے معصوم جݙاں تیر کھادا، ایں دشمن کوں برما چھوڑے۔ جݙاں امڑی اصغر اصغر کیتا، خود رب دا عرش ہلا چھوڑے۔ پیاس اصغر دی ہر دم ستاوے، ہاں پیاس اصغر دی ہر دم ستاوے۔ چن او قاسم جیویں ٹکڑے تھیا، چن او قاسم جیویں ٹکڑے تھیا، میں ہاں نوکر تیری آل دا۔ کربلا کوں منظر نہیں بھلدا۔ ہائے ہائے، بے شک۔ نہ قیامت تک کوئی مسلمان بھلا سڳدا ہے کہ جیڑھے 13 سال دی ایویں مس پھٹدی پئی ہے، چاچے دے سامݨے آیا کھڑے، عرض کریندے، چاچا حضور، مہربانی کرو، میکوں شہادت واسطے اجازت ݙیو، میکوں شہید تھیوݨ کیتے رخصت ݙیو، میں وی نانے مصطفیٰ دے دین تے اپݨی جوانی قربان کرݨا چاہنداں۔ میرے حسین فرمیندے نے، قاسم، توں میرے ویر حسن دی نشانی ہے، میرے ویر حسن دی نشانی ہے، تیکوں ݙیہداں ویر یاد آ ویندے، اپݨے ویر دی شکل یاد آ ویندی ہے۔ ویر ݙاڈھے پیارے ہوندن، توں میݙے ویر دی تصویر ہے، میݙے ویر دی نشانی ہے۔ میں کیویں برداشت کراں تیکوں انہاں درندیاں دے وچ بھیجاں، انہاں بکھیاں بھگاڑاں دے وچ بھیجاں۔ میں حسین دی طبیعت گوارا نہیں کریندی۔ ہک واری، ݙو واری جناب قاسم منتاں کر کے، جلے مایوس تھی کے، پریشان ہو کے خیمے دے ول آئن، دید پئی پئی ہے قاسم دے مرجھائے غمزدہ چہرے دے اتے سیدہ پاک زینب دی، پھپھی اماں دی دید پئی ہے۔ پھپھی اماں قریب آئی ہے، جناب حضرت قاسم دے ونگرے وال چم کے فرمیندی ہے، میرا پتر قاسم کیوں مونجھے؟ عرض کیتی، پھپھی اماں، ݙو واری چاچے دی بارگاہ دے وچ ونڄ کے اجازت منگ چکا ہاں، لیکن چاچا اجازت نہیں ݙیندا، ایں واسطے پریشان تھیا کھڑاں، خبر انجام کیا ہوسی، شاید میں کربلا دی قربانی توں محروم نہ رہ ونڄاں۔ جلے جناب قاسم رو کے عرضی سݨائی اے، سیدہ پاک زینب فرمائے، قاسم، ول تھوڑی دیر واسطے میرے سامݨے ٻہہ تھی۔ جناب قاسم ٻہہ تھئن۔ سیدہ پاک زینب فرمائے، قاسم، ذرا اپݨے چولے دی اے ٻانہہ جیڑھی ہے نا، آستین، ایکوں تاں ذرا کھول۔ جناب قاسم نے آستین کھولی ہے۔ جناب حضرت قاسم دے سڄے مونڈھے دے نال تعویذ ٻدھا کھڑا ہے، تعویذ ٻدھا ہویا ہے۔ سیدہ زینب پاک نے تعویذ کھولے، فرمائے نے، قاسم، ایں تعویذ کوں گھن کے چاچے سئیں دی بارگاہ دے وچ لڳا ونڄ، چاچے دی خدمت وچ لڳا ونڄ، انشاءاللہ چاچا اجازت ضرور ݙیسی۔ جناب قاسم پاک اپݨے سوہݨے نورانی ہتھاں تے تعویذ رکھے، آ کے چاچے کوں سلام کیتے، بارگاہ امام زمین ادب دی چم کے فرمائے نے، اے قاسم، ول کیویں آئے ہیں؟ عرض کیتی، چاچا سئیں، اے تہاکوں ہک شے ݙکھاوݨ آیاں، ایکوں ݙیکھو۔ فرمائے نے، قاسم، اے کیا ہے؟ عرض کیتی، میرے مونڈھے دا تعویذ ہے، ایں تعویذ کوں ذرا پڑھو۔ میرے امام نے تعویذ کھول، او تعویذ کھلدا ڳئے، اتوں تعویذ ہا، وچوں رقعہ لکھا ہویا ہا، خط لکھا ہویا ہا۔ او خط کیا ہا؟ جیڑھے ویلے میرے امام حسن رضی اللہ تعالیٰ عنہ کوں دشمنان اہل بیت نے زہر ݙتی ہئی، ہک ݙو واری نہیں ݙتی، ست واری زہر ݙتی نے۔ جیڑھے ستویں واری زہر ݙتی نے، آخری واری زہر ݙتی نے، آپ دے چہرے مبارک دا رنگ سبز تھی ڳئے، آپ دے جگر دے ٹکڑے ٻاہر نکلن کٹیج کٹیج کے۔ جیڑھے حضرت امام حسن پاک کوں اپݨی ظاہری زندگی دے بچݨ دی امید نہیں رہی، اوں ویلے آپ نے اے لکھیا ہا خط، جیکوں تعویذ بݨا کے قاسم دے پاک بازو نال ٻدھا ہانے۔ سیدہ زینب کوں آکھا ہانے، اگر کوئی ٹائم آ ونڄے، میݙا قاسم اپݨے چاچے کول کوئی سوال ول ول پیا کریندا ہووے تے چاچا نہ پیا منیندا ہووے، تاں اوں ویلے ایہو تعویذ حسین کوں ݙکھائے۔ میرے امام عالی مقام دے سامݨے جیڑھے آئے، میرے امام دی ہک ہک لفظ تے دید پوندی ڳئی ہے۔ امام دے اکھیں دے وچوں معلوم تھیندا ہے، ہنجواں دا طوفان ہے، سیلاب ہے، جیڑھا صبر دا بن تروڑ کے پیا نکلدا ہے۔ میرے حسین ہک ہک لفظ پڑھدے کھڑے، روندے کھڑے۔ امام دی ݙاڑھی پاک تر ہو ڳئی ہے، امام دا لبادہ تر ہو ڳئے۔ او خط دے الفاظ جگر کوں چریندے پئے۔ امام حسن پاک اوں ویلے لکھ کھڑائے رقعے دے اندر، میرا ویر حسین، ہݨ میرے اتے او ٹائم آ ڳئے کہ جیلے دنیا چوں میں رخصت ہووݨ والا، میرے دنیا دے وچ چند صحابہ کی رہ ڳئے ہن۔ میکوں نانے مصطفیٰ دی نبوت، بابے علی دی امامت تے ولایت دے فیضان نال میکوں پتہ ہے، اے ٹائم آسی جیڑھے ٹائم دے اندر توں انتہائی مشکل حالات دے وچ ہوسیں، تیکوں دنیا چھوڑ ویسی، زمانہ بے وفائی کر ویسی، اوں ویلے تیری جان دشمناں دے نرغے دے وچ پھسی ہوئی ہوسی۔ میں حسن دا دل ایویں آہدا ہا، میں اوں ویلے تے اماں ڄائے دے نال ہوواں ہا، میں تیرے اتوں قربانی ݙیواں ہا، اپݨا سر پیش کراں ہا، جان دا نذرانہ پیش کراں ہا، لیکن اللہ دی تقدیر ایویں ہے، میں پہلے دنیا توں ویندا پیاں۔ اے میرا پتر قاسم اوں ویلے زندہ وی ہوسی، تیرے قدماں دے وچ وی ہوسی۔ مہربانی کر کے ایں قاسم کوں اجازت ݙیویں تاکہ قاسم تیرے قدماں دے وچ جان قربان کر کے میں حسین دا قرضہ لہا میں حسین دا ادھار لہا چھوڑے۔ اے پاک ویر، میرے قاسم کوں نہ نہ کریں، انکار نہ کریں، ایں واسطے کہ قاسم اپݨے پاروں نہیں پیا آہدا، میں بابے حسن دے پاروں پیا آہدا۔ جلے میرے امام نے خط پڑھے، میرے امام رو رو، رووݨ توں بعد جناب قاسم دا ہتھ پکڑیے نے، جناب قاسم دا ہتھ پکڑے نے، فرمائے نے، اچھا قاسم، جے تیکوں بابے دی وصیت میکوں ݙکھاوݨ آئے ہیں، خط ݙکھاوݨ آئے ہیں، ول میکوں وی تیݙے بابے دا ہک حکم ہا۔ بہت باریک موڑ ہے تاریخ دا، تھوڑی جی بے احتیاطی دے نال حقائق کجھ دے کجھ ہو ویندن۔ فرمائے نے، قاسم آ۔ میرے امام پاک ہن خیمے دے اندر۔ فرمائے نے، قاسم، جیویں تیکوں اے بابے دا حکم ہے، تیݙے بابے دا میکوں وی حکم ہا۔ اے میݙی بیٹی ہے، ایندے نال تیرا نکاح پڑھنا ہے، توں شہادت دا دولہا بݨݨ پیا ویندیں۔ میں چاہناں زندگی دا پتہ کوئی نہیں، او موڑ اے، چلو تیݙے نکاح دا عقد میری بیٹی نال ہو ونڄے، جتھاں تیری اماں قیامت دے ݙینہہ ناز کریسی، میں شہید دی اماں، میری دھی وی ناز کریسی، میں شہید دی گھر والی ہاں۔ قاسم، میکوں وی میرے ویر دا حکم ہا، میں وی او پورا کرنا ہے۔ عقد نکاح ہوئے، میرے حسین نے نکاح دے جملے پڑھوائے، نکاح تھی ڳئے، قاسم گھوٹ بݨ ڳئے۔ ہݨ ولا پھپھی اماں اپݨی اماں دے کول گھر والی کوں الوداع کر کے، اجازتاں گھن کے ہݨ دوبارہ قاسم آئے۔ میرے امام نے رخصت کیتا ہے۔ میں صرف جملے دی تشریح پیا کرینداں، واقعہ سݨاوݨا مقصود نہیں۔ اے او جوان ہے جیں 150 یا 140 یزیدی کوں جہنم پہنچائے۔ لیکن جیڑھے ویلے جناب قاسم شہید تھئے، اوں ویلے منظر عجیب ہا۔ جناب قاسم جیلے زین توں جھڑݨ لڳن، میرے امام دو خیمے والے پاسے منہ کر کے آہدن، یا عماہ ادرکنی، اے چاچا اپݨے غلام تے نوکر کوں سنبھال۔ میرے امام عالی مقام دے کناں تے آواز آئی، میرے امام ٹر کے ڳئے۔ امام دے اٹھݨ توں گھن کے، ٹرݨ توں گھن کے پہنچݨ تک، جناب قاسم دے بدن تک پہنچݨ تک جیڑھی کیفیت ہوئی ہے، اے کیفیت کوئی مومن برداشت وی نہیں کر سکدا، بھلا وی نہیں سکدا کہ جیڑھے ویلے جناب قاسم نے آواز ݙتی کہ چاچا میں گھوڑے توں گر ڳیاں، آؤ میرے وارث آئے، انوں آواز آئی ہے، انوں میرا حسین ٹرے۔ اگر اجازت ہووے کیفیت عرض چا کراں۔ لتھا چن کاہ حسن دا گھوڑے توں، آہ بھری پیر شبیرے، بھاویں جتنا پہلے شاہ پہنچا، کیتا لٹ پہلے۔ لتھا چن حسن دا گھوڑے توں، بھری آہ مرشد شبیرے، توݨے جتنا پہلے شاہ پہنچا، کیتا لٹ پہلے تقدیرے۔ اے قاسم، قاسم کٹیا ایں رنگ دا، شبیر دے جگر تے کیتا اوں ظلم ناری قوم شریرے۔ نہیں لاش قاسم دی ہک جھا تے، ایویں کتب دے وچ تحریرے۔ میرا امام پہنچے، لیکن جناب قاسم دی لاش دے ٹکڑے ٹکڑے ہو ڳئے۔ میرے امام عالی مقام جیویں چئیے۔ ہائے، ہائے، ہائے۔ جیویں میرے امام چئیے۔ سماعت فرماؤ، میں عرض پیا کرینداں، جیویں میرے امام نے چئیے۔ اللہ تہاݙا در تے ذوق سلامت رکھے، میکوں میں تھوڑا جیہاں ذرا محبت تے مودت دا سفر کرݨ ݙیوائے۔ میرے امام چئیے، میرا امام گھن آئے۔ جناب پاک قاسم دی اماں امام دی بارگاہ دے وچ حاضر ہوئی، عرض کیتی، زمانے دا امام، ہر امڑی کوں اوندے شہید ٻچڑے دی لاش آ کے ݙتی وے، میرے پتر دی لاش کیوں نہیں آئی؟ میرے پتر دی لاش کیوں نہیں آئی؟ جیلے سید قاسم پاک دی اماں رو کے عرض کیتی، میرے پتر دی لاش میکوں کیوں نہیں وے ݙتی؟ میں اپݨے پتر دی لاش دی وارث ہاں، میکوں لاش کیوں نہیں وے ݙتی؟ میرے امام جیڑھا جواب ݙتا ہے، استعارے تے اشارے دی زبان کوں سمجھݨ والے ہو، تہاݙے درد دا سامان پورا کر چھوڑینداں کہ جیلے انہاں عرض کیتی، میرے امام نے کیا فرمایا؟ پچھیا ماں قاسم دی پیو اکبر دا، پچھیا ماں قاسم دی پیو اکبر دا، میݙے پتر دی لاش نہ آئی، اتنے توݨی ویر زینب دے ہک ڳنڈھڑی کھول ݙکھائی۔ ہتھ دے نال اشارہ کیتا، اڄ سمجھ ونڄو بھرڄائی، مئی منہ ٻچڑے دا چمدی ہئی، پر لاش نظر نہ آئی۔ کیویں چماں؟ اماں پاک جیویں ٻچڑے دیاں لاشاں دیاں ٹکڑیاں کوں چائے، جیویں ݙٹھے، میں آہداں یا رسول اللہ، دنیا دے جھنجھڑ تاں نہ مکسن، لیکن میں تہاݙی بارگاہ دے وچ ایہو عرض کرینداں کہ او منظر ہمیشہ ساݙے دماغ وچ رہ ونڄے کہ چن او قاسم کیویں ٹکڑے تھیا، میں ہاں نوکر آل دا، میں ہاں نوکر تیݙی آل دا، کر کرم میں تے یا مصطفیٰ، میں ہاں نوکر تیݙی آل دا، میں ہاں نوکر تیݙی آل دا، میں ہاں نوکر تیݙی آل دا۔ اگر تھک نہیں وے ڳئے، ݙو شعر ٻئے سݨا چھوڑ۔ سبحان اللہ، ضرور۔ تھک تاں نہیں وے ڳئے؟ جمعے the time ہے اور اختتام the time تھی ڳئے، لیکن میں اپݨے اعمال حسنہ دے وچ اضافے واسطے ہک ہستی دا مزید وی ذکر کرݨا چاہنداں، اجازت ہووے تاں۔ میں عرض کیتی، یا رسول اللہ، فداک ابی و امی، دنیا تے دولت تے زر دی لوڑ کوئی نہیں۔ ایہو سوال ہے تہاݙی خدمت دے اندر، کربلا دا منظر ہر ویلے ذہن دے وچ ہووے، اکھ واندی نہ تھیوے، اکھ کہیں ویلے ویلی نہ تھیوے، دل غماں توں خالی نہ ہووے، ہر ویلے ساݙے دل دا دامن تے ساݙے دل دا کشکول غم آل عبا دے نال بھریا ہویا ہووے۔ ایں واسطے میں عرض کیتی، سوہݨا، او منظر وی ہووے تے واہ واہ، سبحان اللہ۔ اے منظر وی ہووے۔ کیڑھا منظر؟ کیویں عباس بازو کٹائے، کیویں عباس بازو کٹائے، کیویں لاشے میݙے پیر چائے، ہاں کیویں لاشے میݙے پیر چائے، ݙٹھا بھیݨیں نے کسدا بھرا، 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 میں ہاں نوکر آل دا، کوئی بھیݨ گوارا کر نہیں سڳدی۔ اتے سامݨے کسݨ بھرا دا، بھاویں جتنی پردہ دار ہووے، نہیں رہندا ہوش ردا دا۔ صرف 70 قدم دی وتھ ہائی، ریہا کسدا چن زہرا دا، نہیں قدم خیام توں ٻاہر آیا، واہ حوصلہ عون دی ماں دا۔ ݙٹھا بھیݨیں نے کسدا بھرا، میں ہاں نوکر تیݙی آل دا۔ ݙٹھا بھیݨیں نے کسدا بھرا، میں ہاں نوکر تیݙی آل دا۔ اجازت ہووے، ہک شعر ٻیا وی پڑھ چھوڑاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ جیڑھے درد دل تے ذوق نال ٻیٹھے، اوہے ہتھ چا کے آکھ چھوڑو۔ سبحان اللہ۔ اللہ اکبر و کبیرا۔ اے منظر وی یا رسول اللہ ساکوں کݙہیں نہ بھلے۔ کیڑھا منظر میں عرض پیا کرینداں کہ جیویں بازار دے پردہ دار، جیویں بازار ڳئے پردہ دار، جیویں بازار ڳئے پردہ دار، اوکوں مومن نہ سڳدے وسارے، اوکوں مومن نہ سڳدے وسارے، اوکوں مومن نہ سڳدے وسارے۔ تہوں تاں سجاد رت روندا ہا، تہوں تاں سجاد رت روندا ہا، تہوں تاں سجاد رت روندا ہا، تہوں تاں سجاد رت روندا ہا۔ کونین دیاں اشرافاں دا، کونین دیاں اشرافاں دا تھیا وچ بازار ورود اے۔ ہائے ہائے۔ ابر جفا دی بارش توں تھیا لال و لال وجود۔ ہا پیدل ٹرݨ دا حکم ݙتا، ڳئی دربار دے وچ تاریخ کھڑی موجود ہے۔ تہوں تاں سجاد رت روندا ہا، تہوں تاں سجاد رت روندا ہا، میں ہاں نوکر آل دا، میں ہاں نوکر۔ نبی دی بارگاہ دے وچوں کیا منگے ہے، کیا منگا ہے، کیویں کیویں منگے ہے، لیکن جیڑھی شے ہݨ پیا منگنا، ایندے تے ہر دل دے وچوں آمین نکلسی، تے آمین نکلݨی چاہیدی ہے۔ بہت بڑی دعا منگی۔ سبحان اللہ۔ بہت بڑی دعا منگی۔ انشاءاللہ سارے آمین آکھسو۔ میں سرکار دی بارگاہ دے وچ عرض پیا کرینا، آرزو ہے سعیدی ہر پل، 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 موت برحق ہے آوے پچھے ول، موت برحق جے آوے پچھے ول، ہاں، موت برحق ہے آوے پچھے ول، پہلے ݙیکھاں نجف کربلا، پہلے ݙیکھاں نجف کربلا، پہلے ݙیکھاں نجف کربلا، میں ہاں نوکر۔ سوہݨا کرم کیتئی، مکہ ݙکھایئی، اپݨا شہر مدینہ ݙکھایئی، سبز گنبد ݙکھایئی۔ ہݨ ایہا آرزو ہے، ہݨ ایہا آرزو ہے، تیں محبوب دی بارگاہ دے اندر عرض ٻیٹھا کرینا، آرزو ہے سعیدی اے ہر پل، آرزو ہے سعیدی اے ہر پل، موت برحق ہے آوے پچھے ول، موت برحق ہے آوے پچھے ول، پہلے ݙیکھوں، پہلے ݙیکھوں نجف کربلا، پہلے ݙیکھوں نجف کربلا۔ جئیں جھا کٹائے بازو، جئیں جھا کٹائے بازو، عباس ابن حیدر۔ جئیں جھا کٹائے بازو، عباس ابن حیدر، ساریاں دی آرزو ہے اوں جھا ساکوں سما چا۔ پہلے ݙیکھاں نجف کربلا، پہلے ݙیکھوں نجف کربلا، میں ہاں نوکر تیݙی آل دا، میں ہاں نوکر۔ جیڑھا نبی دی آل دا نوکر ہے، خادم ہے، محبت رکھدے۔ جی۔ اے میں ڳالھ کیوں کیتی ہے؟ مدینے پاک ٻیٹھے ہیں، مدینے پاک۔ حضور نصیر ملت رحمت اللہ علیہ، تاجدار گولڑہ، ہک ڳالھ فرمائی ہے، انتہائی معتبر شخصیت دا حوالہ ݙے کے فرمائے نے کہ او آہدے کہ میں جنت البقیع دی زیارت واسطے مدینے پاک عشاء دی نماز توں بعد کہیں طریقے دے نال میں داخل ہو ڳیا۔ بعد دے وچ پابندی ہوندی ہے، دروازہ بند کر ݙیندے نے، کہیں کوں نہیں آوݨ ݙیندے۔ فرمیندے نے، میں اندر داخل تھیاں، کہیں طریقے دے نال کہیں چنڈ وچ رہ ڳیاں۔ ادھی رات the time ہو ڳئے، کہیں ویلے میں ݙٹھے کہ ایویں دور توں ہک اٹھاں دی قطار پئی آندی۔ حضور نصیر ملت اپݨی زبان حق ترجمان نال فرمایا، اے اڄ امانت ہئی جیڑھی تہاݙے تک پہنچیندا پیاں۔ اٹھاں دی ہک قطار پئی آندی، او آہدے میں جیلے اٹھاں دی قطار کوں آندا ݙٹھے تاں میں ہک قبر دی اوٹ تے لک کے ٻہہ ڳیاں۔ بھئی پتہ نہیں اے کیا سلسلہ، کون ہن، کیڑھے رنگ دے وچ ہن۔ آہدن او اٹھ ہن، انہاں اٹھاں دے اتے صندوق لݙے ہوئے ہن، جیویں ٻوریاں لݙیاں ہوئیاں ہوون۔ اٹھ آ کے ٻہہ تھن، انہاں اٹھاں کوں ٻلہائے، اٹھاں کوں ٻلہا کے اتوں ٻوریاں اور صندوقاں ٹائپ جیڑھا سامان ہا لہائے نے چا۔ ول کجھ قبراں دے اتے آ کھڑن، کجھ قبراں دے اتے آ کھڑن۔ او جیلے او قبر دے اتے آندن تاں ایویں ہتھ دے اشارے نال ایویں قبر دے اتے لیک مریندن، جیویں چھری دا لیکا ݙیویندا ہے، قبر کھل ویندی ہے۔ جیلے قبر کھل ویندی ہے، قبر دے وچوں لاش کڈھدن۔ قبر دے وچ لاش کوں کڈھ کے پاسے تے رکھدن، انہوں صندوق کھلیندن، صندوق دے وچوں لاش کڈھدن، جنت البقیع دے وچ دفن کریندن۔ انہوں جیڑھیاں لاشاں گھننے، او اتھاں دفن تھی ڳئے، انہوں کجھ لاشاں کڈھیاں نے جیڑھیاں ان تے گھن ڳئے۔ پتہ کہ میں حیران تھیاں بھئی اے سسٹم کیا ہے، اے نظام کیا ہے۔ میں دل وچ سوچیندا ہی ٻیٹھاں، ݙردا ہی ٻیٹھاں، میں ایویں کہیں لے سری ظاہر کیتی ہے۔ تو قافلے والیاں دے وچوں ہک نورانی شکل والے نے میݙو منہ کر کے آکھے، اوں آکھے، کیا سوچیندا ٻیٹھیں، کیا پچھدا ٻیٹھیں؟ جنہاں کوں کڈھی ویندے ہیں، انہاں کوں مجبوراً اتھوں دا باشندہ ہووݨ دی وجہ نال اتھاں موت آئی ہئی، لیکن ایں مٹی دے قابل کوئی نہ، ایں مٹی دے قابل کوئی نہ، ایں واسطے کڈھی ویندے ہیں۔ جیڑھیاں لاشاں انہوں گھننا ہیں، او خوش قسمت ہن، بھاویں موئے جتھاں وی ہیں، لیکن مرݨ توں پہلے انہاں دے عشق رسول دا تقاضا ہا، محبت رسول دا تقاضا ہا کہ ساکوں رسول دے شہر دی مٹی ملے، جنت البقیع تے مدینے دی خاک ملے۔ اللہ انہاں دی آرزو پوری کیتی ہے، بھاویں جتھاں دفن تھئے ہیں، انہاں دی لاش اساں اتھاں منتقل کر ݙتی ہے۔ جیڑھے بے ادب ہیں، عرب وچ وسدے تاں ہیں، لیکن نبی نال محبت کوئی نہیں، موئن مجبوراً دفن ہو ڳئے، انہاں دی لاش کوں کڈھ کے ٻاہر گھدی ویندے ہیں۔ جیڑھے روئے زمین تے جتھاں وی موئن، لیکن ہیں محمد و آل محمد دے غلام، محبت رکھدے ہیں، انہاں دی آرزو ہئی، انہاں کوں اساں اتھاں گھدی آندے ہیں۔ اتھاں ہی نصیر ملت بولے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے ہو کوئی نہ؟ سبحان اللہ۔ کہ مجھ کو جو ہے نسبت تیرے کوچے کی زمیں سے، مجھ کو جو ہے نسبت تیرے کوچے کی زمیں سے، مجھ کو جو ہے نسبت تیرے کوچے کی زمیں سے، مجھ کو جو ہے نسبت تیرے کوچے کی زمیں سے، میں دفن کہیں ہوں مگر اٹھوں گا یہیں سے، میں دفن کہیں ہوں مگر اٹھوں گا یہیں سے، میں دفن کہیں ہوں مگر اٹھوں گا۔ میں ایں واسطے آرزو ٻیٹھا کرینداں، مولا بھاویں کروڑ مروں، کتھائیں مروں، لیکن اے دل دی آرزو ہے، ایں دل دی آرزو دے تحت مولا بھاویں جتھاں موت آوے، جیلے قیامت دا ݙینہہ ہووے، ساݙی قبر کھلے، اوں ویلے خاک نجف ہووے، خاک کربلا ہووے، خاک مدینہ طیبہ ہووے۔ میں ایں واسطے عرض کیتی ہے، مولا آرزو ہے سعیدی دی ہر پل، آرزو ہے سعیدی دی ہر پل، آرزو ہے سعیدی دی ہر پل، موت برحق ہے آوے پچھے ول، موت برحق ہے آوے پچھے ول، پہلے ݙیکھاں نجف کربلا، میں ہاں نوکر۔ آمین، آمین، آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ اللہ اپݨی بارگاہ دے وچ حاضری قبول فرماوے۔ اللہ تہاکوں سلامت باکرامت رکھے۔ اللہ ہمیشہ اپݨی حفظ و امان دے وچ رکھے، کیونکہ ساݙے جتنے پروگرام ہوندن، انہاں پروگراماں دی امام عالی مقام دی بارگاہ دے وچ تحفے واسطے، ہدیے تے نذرانے کیتے اساں پروگرام کریندے ہیں۔ ایں واسطے اساں پروگرام دا آغاز وی اپݨے رنگ نال کریندے ہیں تے اختتام وی اپݨے رنگ نال کریندے ہیں۔ ہݨ اٻاہلے نہ تھیوو، اتھے ٻیٹھے رہو، بلکہ جنہاں دے سر ننگن سر کڄ گھنو۔ اگر کپڑا ہیوے تاں سر کڄ گھنو، اگر کپڑا کوئی نہیں تاں اللہ عطا فرماوے۔ میں ختم شریف پیا پڑھداں تے فقیر صاحب کتھاں تشریف گھن کے لڳے ڳئے؟ نہ، ہݨ میں ممبر چھوڑیندا پیاں نا، جے ایک صوفہ چا گھنو۔ چا گھنو، چا گھنو، چا گھنو صوفہ، ماشاءاللہ۔ فقیر صاحب، اڳاں چلو، حافظ صاحب، ختم شریف تساں پڑھو۔ ماشاءاللہ۔ لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد.